اهل بيت. ٺري ميرواهه مان سچائي نيوز جي نمائندي فيصل آرائين جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون ته ٺري ميرواهه ويجهو سوئي گئس ۾ سني رابطا ڪائونسل پاران يوم شهادت حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جي حوالي سان مڪي مسجد کان سوئي گئس شهر جي مکيه چوڪ تائين ريلي ڪڍي وئي. ان موقعي تي اڳواڻن مولانا ثناء الله مڱريو، مولانا محمد اسماعيل حيدري، مولانا طارق اعظم شر ۽ ٻين خطاب ڪندي چيو ته حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه اسلام جي سربلندي ۽ بقا لاء عظيم جدوجهد ڪئي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جي دور خلافت ۾ اسلامي سلطنت جون حدون پري پري تائين پکڙجي ويون هيون. اسلامي سلطنت ۾ امن و استحڪام قائم رهيو. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه غريبن جي ڀلائي، اسلام جي سربلندي لاء بهترين ڪردار ادا ڪيو. جنهن کي تاريخ ڪڏهن به وساري نه سگهندي. آخر ۾ اڳواڻن حڪومت پاڪستان ۽ صوبه سنڌ جي حڪومت کان يوم شهادت سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه جي ڏهاڙي تي عام موڪل ڪرڻ جي اعلان ۽ سرڪاري سطح تي ڏينهن ملهائڻ جي پڻ گهر ڪئي. ته هي عظيم الشان ريلي پهرين محرم الحرام سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه جي شهادت جي حوالي سان نڪتي آهي. الحمد لله هر سال هيء ريلي جيڪا آهي اسان ڪڍندا آهيون ۽ اسان جو حڪومت پاڪستان کان هڪڙو مطالبو هوندو آهي جيئن ته علامه اقبال رحمت الله عليه جي ڏهاڙي تي عام سرڪاري سطح تي موڪل آهي ائين ئي جيڪو آهي حضرت سيدنا ٽرانسميشن هلائي وڃي ۽ اسان جو اهو مطالبو آهي حڪومت وقت کان جيڪو حضرت سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي يوم شهادت کي سرڪاري سطح تي ملهايو وڃي ۽ سرڪاري سطح تي عام ڇٽي جو اعلان ڪيو وڃي ڇا اهو توهان کي مطالبو منظور آهي مطالبو منظور آهي.